ھۆرمەتلىك ۋەتەندىشىم، لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز. بېيجىڭ ھەر كۈنى 92-يىلدىكى ئورتاق تونۇشنى ئېغىزغا ئېلىۋاتىدۇ. لۈ شيۇليەن دېدىكى، سەي يىڭۋېن خانىم گۇبېرناتور ئەمەس. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 11-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون، تەيۋەن پىرېزىدېنت بولۇپ سايلانغان سەي يىڭۋېن 5-ئاينىڭ 20-كۈنى ۋەزىپىگە ئولتۇرىدۇ. جۇڭگو يېقىندىن بېرى سەي يىڭۋېن خانىمغا ئۈزلۈكسىز بېسىم ئىشلىتىپ، 92-يىلدىكى ئورتاق تونۇشنى تەيۋەن جۇڭگونىڭ بىرلا جۇڭگوغا مەنسۇپلۇقىنى قوبۇل قىلىشنى تەلەپ قىلىۋاتىدۇ. تەيۋەن دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسىنىڭ ئەزاسى، ئەينى چاغدىكى، يەنى چېن شۈيبيەن دەۋرىدىكى مۇئاۋىن پىرېزىدېنتى لۈ شيۇليەن ۋاشىنگتوندا مۇنداق كۆرسەتتى. بۇ خانىمنىڭ ۋاشىنگتونغا كېلىش توغرىسىدا ھېچقانداق خەۋەر چىقمىغان ئەۋۋەل. بېيجىڭ 5-ئاينىڭ 20-كۈنىدىن بۇرۇن تەيۋەندە قۇرۇلىدىغان يېڭى ھۆكۈمەتنىڭ پائالىيەت ماكانىنى تارايتىپ، ئەڭ تۆۋەن چەككە چۈشۈرمەكچى بولۇۋاتىدۇ. پۈتۈن تەيۋەن خەلقى مۇنداق نىيەتكە سالماقلىق بىلەن تاقابىل تۇرۇشى كېرەك. چۈنكى سەي يىڭۋېن خانىم تەيۋەن خەلق سايلاپ چىققان تەيۋەننىڭ پىرېزىدېنتىدۇر. سەي يىڭۋېن خانىم بېيجىڭ قايسى بىر رايونغا ئەۋەتكەن گۇبېرناتور ئەمەس. ئىمپېرىيەلى بولىدىكەن، ئۇ مۇستەملىكىسىگە ئەۋەتكەن كىشى قانداقتى جاڭ جۇشى، جاڭ سېكرېتار، جاڭ رەئىس بولمايدۇ، گۇبېرناتور. چۈنكى ئىمپېرىيەنىڭ مەنىسى مۇستەملىكىچىلىك دېگەنلىكتۇر. ھازىر شىنجاڭدىكى جاڭ شۇجى، بۇرۇنقى ۋاڭ شۇجى، ئېنىڭدىن بۇرۇن تاڭ شۇجى دېگەنلەرنىڭ ھەممىسى بۇ گۇبېرناتوردۇر. شۇڭا ھازىر بۇ يەردە لۈ شيۇليەن خانىم نېمە دەيدۇ؟ سەي يىڭۋېن خانىم شياڭگاڭغا ياكى شىنجاڭغا ئەۋەتىدىغان گۇبېرناتور ئەمەس. ئۇ تەيۋەن خەلق سايلاپ چىققان تەيۋەننىڭ پىرېزىدېنتىدۇر، دەيدۇ. سەي يىڭۋېن خانىم بېيجىڭ قايسى بىر رايونىغا، مۇستەملىكە رايونىغا دېمەكچىغۇ ئەمدى، ئەۋەتكەن گۇبېرناتور ئەمەس، دەيدۇ. سابىق مۇئاۋىن پىرېزىدېنت لۈ خانىم يەنە مۇنداق كۆرسەتتى: لوكالىزم ياكى ناتىۋىزم تەيۋەندە دېموكراتىيەلىشىشنىڭ مۇقەررەر نەتىجىسىدۇر. بىز بۇ توغرىدا سىلەرگە لېكسىيە تەييارلىغانتۇق، لېكىن ۋەزىيەتكە ماسلىشىپ كەلگەنلىكىمىز، ماسلىشىمىز دەپ ئۇ لېكسىيەمىز توغرىلىنىپ، توختىلىپ قالدى. ھازىر تاشلىنىپ قالدى. ھازىر تەيۋەندىكى ھەرىكەت، يەنى مۇستەقىللىق ھەرىكىتى ناتىۋىزملىق ھەرىكەت. بۇ يېڭى قويۇلغان ئىسىم، يېڭى تەرجىمە قىلىندى. شياڭگاڭدا ئېلىپ بېرىۋاتقان ھەرىكەتمۇ ناتىۋىزملىق ھازىر ياكى لوكالىزملىق ھەرىكەت. بۇ دېگەنلىك ھازىر شياڭگاڭدىمۇ خىتايچە بېنتۇجۇيى، تەيۋەندىمۇ ھازىر خىتاي تىلىدىكى بېنتۇجۇيى، بۇنى ھازىر ئىنگلىز تىلىغا شۇنداق تەرجىمە قىلىپتۇ، لوكالىزم ھەرىكىتى ياكى ناتىۋىزم ھەرىكىتى دەپ. ھازىر لۈ خانىم نېمە دەيدۇ؟ بۇ تەيۋەندە ھازىر ناتىۋىزم، يەنى تەيۋەن تەيۋەنلىكلەرنىڭ تەيۋەنىدۇر دەيدىغان شوئار ئوتتۇرىغا چىقىپ كېتىۋاتىدۇ. بۇ تەيۋەندىكى دېموكراتىيەلىشىشنىڭ مۇقەررەر نەتىجىسىدۇر. دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسىنىڭ جۇڭگونى دۈشمەن تۇتۇش غەرىزى يوق، دەيدۇ لۈ خانىم. تەيۋەن بوغۇزى تىنچلىقتا بىللە تۇرۇشنى ئۈمىد قىلىدۇ. رەئىس شى جىنپىڭنىڭ جۇڭگو چۈشى جۇڭگونى ئاقىلانە، ئادىل دۆلەتكە ئايلاندۇرىدىغان چۈشى بولۇپ قېلىشى كېرەك. سابىق پىرېزىدېنت بۇ نۇقتىغا ھەمراھ بولۇپ، ۋاشىنگتونغا، سابىق مۇئاۋىن پىرېزىدېنت لۈ خانىمغا ھەمراھ بولۇپ، ۋاشىنگتونغا زىيارەتكە كەلگەن دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسىنىڭ سابىق ھۆكۈمىتىدە دۆلەت بىخەتەرلىكى كومىتېتىنىڭ مۇئاۋىن كاتىپى بولغان جاڭ شۇچىڭ ئەپەندى ۋەكىللەر ئۆمىكى ۋاشىنگتوندىن قايتىشتىن بۇرۇن ۋاشىنگتوندا ئۆتكۈزۈلگەن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا مۇنداق كۆرسەتتى. تەيۋەن بوغۇزىدا مۇناسىۋەتلەرنى ئىلگىرى سۈرۈش ئۈچۈن بېيجىڭ ۋە تەيبېي ئوتتۇرىغا يېڭى تەپەككۇر ئېلىپ چىقىش كېرەك. مەسىلەن، جاڭ جىجۈن تەيۋەنگە كېلىپ، پىرېزىدېنت سەي يىڭۋېن ۋەزىپىگە ئولتۇرىدىغان مۇراسىمغا قاتنىشىش كېرەك. مەسىلەن، جۇڭگودىكى تەيۋەن كومىتېتىنىڭ باشلىقى جاڭ جىجۈن تەيۋەنگە كېلىپ، 5-ئاينىڭ 20-كۈنى ۋەزىپىگە ئولتۇرۇش مۇراسىمىغا قاتنىشىش كېرەك. كەلگۈسىدە رەئىس شى جىنپىڭ تەيۋەنگە زىيارەتكە كېلىشى كېرەك. تەيۋەن بوغۇزىدا يارىشىشنى ئىشقا ئاشۇرۇش ئۈچۈن بۇ بىر قاتار ھەرىكەتلەرنىڭ ئەھمىيىتى ئىنتايىن زور. جاڭ شۇچىڭ قالتىس توغرا ئېيتىپتۇ. رەئىس شى جىنپىڭ تەيۋەنگە كېلىشى كېرەك. چۈنكى سىز ئۆتكەن يىلى 11-ئاينىڭ 6-كۈنى سىنگاپوردا ھازىرقى پىرېزىدېنت ما يىڭجۇ بىلەن كۆرۈشتىڭىز. شۇ قاتاردا سىنگاپور ئەمەس، سىز ئەگەر جۈرئەت ئەركەك بولسىڭىز، رەئىس شى جىنپىڭ تەيۋەنگە كېلىڭ. مانا ما سىياسەت دەيمىز بىز مانا، ۋەتەندىشىم. جاڭ شۇچىڭ يەنە مۇنداق كۆرسەتتى. ھېچ بولمىغاندا مېنىڭ قارىشىمچە كەلگۈسىدە رەئىس شى جىنپىڭنىڭ تەيۋەنگە كېلىشىنى قارشى ئالىدىغان بولساق، تىنچلىق ۋە ئاسايىش يارىشىش ئۈچۈن شى جىنپىڭ تەيۋەننى زىيارەت قىلىدىغان بولسا، بۇ زىيارەتنىڭ ئەھمىيىتى ئىنتايىن زور بولىدۇ. پىرېزىدېنت ما يىڭجۇ بىلەن سىنگاپوردا كۆرۈشۈش تېخىمۇ ئوخشاش، نېمە، ئەمما پىرېزىدېنت ما يىڭجۇ بىلەن سىنگاپوردا كۆرۈشۈش نېمىگە ئوخشاپ قالدى؟ كەچۈرۈڭلار، ئادەتتىن تىلەپ قالدىم. نېمىگە ئوخشاپ قالدى؟ 9 پىرسەنتلىك ئەل رايىغا ئېرىشكەن پىرېزىدېنت ما يىڭجۇ ئۈچۈن سىنگاپوردا كۆرۈشۈش ھېچنېمىگە ئەرزىمەيدىغان بىر ئىش بولۇپ قالدى. رەئىس شى جىنپىڭ سىنگاپوردا ما يىڭجۇ بىلەن كۆرۈشتىڭىز، ما يىڭجۇنىڭ شۇ ۋاقىت تەيۋەندىكى ئەل رايى 9 پىرسەنت. تەيۋەن خەلقىنىڭ ئىچىدە توققۇز ئادەم قوللايتتى دېگەنلىكتۇر بۇ. ئەگەر كەلگۈسىدە رەئىس شى جىنپىڭ تەيۋەنگە زىيارەتكە كېلىپ، پىرېزىدېنت سەي يىڭۋېن بىلەن كۆرۈشىدىغان بولسا، بۇ كۆرۈشۈشنىڭ ئەھمىيىتى باشقىچە بولىدۇ، ئىنتايىن زور بولىدۇ. خەلقئارا جەمئىيەتمۇ رەئىس شى جىنپىڭنىڭ دىپلوماتىك پائالىيىتىگە باشقىچە كۆز قاراشتا بولىدۇ. سابىق مۇئاۋىن پىرېزىدېنت ليۇ خانىم باشچىلىقىدىكى ۋاشىنگتوننى زىيارەت قىلغۇچى ۋەكىللەر ئۆمىكى ۋاشىنگتوندىكى مەزگىلدە ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى، دۆلەت مەجلىسى، ئامېرىكا بىلىم خەزىنىسى قاتارلىق ئورگانلاردا مۇناسىۋەتلىك ئەربابلار بىلەن كۆرۈشۈپ، سۆھبەت ئۆتكۈزدى. تەيۋەندە ئۆتكۈزۈلگەن سايلام نەتىجىسىنىڭ نېمىدىن دېرەك بېرىدىغانلىقىنى چۈشەندۈرۈپ ئۆتتى. تەيۋەننىڭ دۆلەت مۇداپىئە ئېھتىياجى ھەمدە تەيۋەننىڭ شەرقىي جۇڭگو ۋە جەنۇبىي جۇڭگو دېڭىزى ئىگىلىك ھوقۇق تەلىپى بارلىقىنى شەرھلەپ ئۆتتى. تەيۋەندە سىياسىي پارتىيەلەر ئالماشتى. دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسى ۋەزىپە ئۆتەيدىغان ھالقىلىق بىر دەۋرگە يېتىپ كەلدى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ تەيۋەنگە قاراتقان سىياسىتىنى قايتىدىن تەكشۈرۈپ چىقىشىنى، قايتىدىن قاراپ چىقىشىنى ئۈمىد قىلىمىز. دىققەت، ۋەتەندىشىم! تەيۋەندىن كەلگەن لى خانىم باشچىلىقىدىكى ۋەكىللەر ئۆمىكى دۆلەت مەجلىسىگە كىرىپ نېمە دېدى؟ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ تەيۋەنگە قاراتقان سىياسىتى قايتىدىن تەكشۈرۈپ چىقىشىنى، قايتىدىن قاراپ چىقىشىنى ئۈمىد قىلىمىز. 2014-يىل 8-ئاينىڭ 20-كۈنى تەيۋەننىڭ ئوقۇغۇچىلار ھەرىكىتىگە رەھبەرلىك قىلىپ كەلگەن ئوقۇغۇچى رەھبەرلىرى ئامېرىكا دۆلەت مەجلىسىدە ئامېرىكىنىڭ بىر جۇڭگو سىياسىتىنى ئۆزگەرتىشنى تەلەپ قىلدى. يېقىندا بىز سىلەرگە سۆزلىدۇق، ئامېرىكا ئاۋازىغا ماقالە مەخسۇس خىتاي يازغۇچى خەن ليەنچاۋ ئەپەندى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بىر جۇڭگو سىياسىتىنى ئۆزگەرتىشنى تەلەپ قىلدى. مەيەردە گەرچە ئوچۇق ئاشكارا ئوتتۇرىغا قويۇلمىسىمۇ، بۇ تەيۋەندىن ئامېرىكىغا كەلگەن ۋەكىللەر نېمە دەپتۇ؟ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ تەيۋەنگە قاراتقان سىياسىتىنى قايتىدىن تەكشۈرۈپ چىقىشىنى، قايتىدىن قاراپ چىقىشىنى ئۈمىد قىلىمىز. شۇنىڭدىن كېيىن ئامېرىكا تەيۋەن مۇناسىۋىتىنى كۈچەيتىمىز. ئامېرىكا يۇقىرى دەرىجىلىك ۋەكىللەرنى تەشكىللەپ تەيۋەنگە ئەۋەتىپ، پىرېزىدېنت سەي يىڭۋېننىڭ ۋەزىپە تاپشۇرۇلۇش ۋەزىپىسىگە قاتناشتۇرۇش كېرەك. بۇ ۋەكىللەر ئۆمىكىنىڭ تەلەپلىرى ئىكەن، دوستلار. بۇ تەلەپلەر قالتىس تەلەپلەركەن. ئامېرىكا قوشما شتاتلىرى 1969-يىل 1-ئاينىڭ 1-كۈنى دۆلەت جۇڭگو بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىشتىن بۇرۇن ئىمزالىغان ئۈچ پارچە ئاخبارات، دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىش ئاخباراتى، شاڭخەي ئاخباراتى، كېيىن ئامېرىكا قوشما شتاتلىرى ماقۇللىغان تەيۋەن مۇناسىۋەت قانۇنى، ئىككى دۆلەت مۇناسىۋىتى مۇشۇنداق كېلىۋاتىدۇ. لېكىن گەپ نېمىدە دېگەن ۋاقىتتا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بىر جۇڭگو سىياسىتى قاچان ئۆزگىرىدۇ، قانداق ئۆزگىرىدۇ دېگەن مەسىلىدە. يۇقىرىدا بىز سىلەرگە شۇ توغرىدا لېكسىيە سۆزلىدۇق.